ديري ثقة في وحده. بس عن مين عم تقصدي؟ العقارب اللي يدوروا في الدار. يي والعقارب. وخري وخري، راهي تشكر فيا. لا يشكر فيك، ما سمعتيش مليح. ال boss تاعي روتانا، OK. هذا قفطان جزائري، مخك يحبس. Finalement ما عندكش شخصيه. علاش ديما تظلميها؟ علاش؟ واش دارت لك؟ الراجل ما يليقش تبيني له باللي تبغيه غير شويه. سامحني حبيبي، تأمرني بشي تاني؟ هبطي ديري لاش. اليوم طيبي وتفني. كاين. طلبت مني نطيب الماكلة، أنا ما بعرف. عمك هذا موش مشارعنا. ولا تحتي محل نجيبو يعيش هنا معانا. تخصني مرأة عينيها خوضة. موالف هو يطفي الضوء. زعما تخافي؟ كي ترمي روحك يا اقسم بالله غير نطبعك، شوفي عيني. Non mais احب قدري. واش تحقي ثاني؟ لا راكي خايفة منا كش ما نديروك نهار الحنه، غير ما تخافيش. بكرة علينا حنة، ها ها. لا لا لا. ابن عمي حبيبي.